نحمده ونصلي على رسوله الكريم۔ براء بن عازب رضی اللہ عنہ فرمائنی، یک انصاری صحابی وفات بیت، ما شتیں آئی جنازہ یا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم مئے ہمراہا۔ ما قبرستانا رستیں، قبر دنیگا تیار نہا۔ رسول صلی اللہ علیہ وسلم دیم قبلہا کت و نشت۔ ما ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم چپ و چاگردا نشتیں۔ ما درست خاموش اتیں، گوشے مرگ مئے سرا نشتگاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لٹے دستا ات، آئی گوما زمینا ککرگایا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بری آسمان نیمگا چارت، بری زمین نیمگا۔ بری برزا چارتی، بری جہلا، سئے رندا ہمے وڑا کتی۔ پدا گوشتی، اللہ پناہا بلوٹے چا قبر عذابا۔ سئے رندا گوشتی۔ پدا گوشتی، اے اللہ، من پناہ لوٹاں تئی کرا چہ قبر عذابا۔ سئے براں گوشتی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائینت کہ مومن موت وہدی کہ نزدیک بیت، کہ آ دنیا آخری وقت توکا بیت اور آخرت اولی وقت توکا بی۔ آئی کرا آسمان فرشتہ کاینت کہ آہانی دیم روشن بنت و چمکنت، گوشے آہانی دیم چو روچ فیما چمکوکاں۔ آہاں گون بیت جنت کفن و خوشبو۔ آ درست مومن چپ و چاگردا ننداں، ہمینچکا کہ انسان نظر کار کنت، ہمے فرشتہ نظر کایاں۔ پدا ملک الموت کئیت، مروک سرینا نندی او گوشیت، اے پاکیں روح، درا بریں اللہ بخشش و رضامندی نیمگا۔ دگہ یک حدیثے توکا اتکا، ملک الموت گوشیت، بریں الی سدر مخضود وطلح منضود وظل ممدود وماء مسکوب۔ برے ہنچیں کنرانی نیمگا کہ آہاں کنٹگ پر نیست، ہنچیں موزانی نیمگا کہ آہانی بر سر پہ سراں، و ہنچیں ساہگے نیمگا کہ آ سک باز دراجیں۔ و رچوکیں آپ نیمگا۔ ملک الموت ای گپ گوش دارگا روح آسانی گوما در کیت، انچوش کہ مشکا چہ آپ پیٹیت۔ گڑا ملک الموت روحا وتی دستا کنت، دستا کنگے گوما جنت پرشتہ ملک الموت دستا چہ زیرنتی، جنت خوشبو پر کننتی و جنت کفن توکا پتاینتی۔ ہمے بارہ اللہ تعالی فرمائنیت، توفته رسلنا وهم لا يفرطون۔ مئے راہ داتگیں پرشتہ آئی روحا قبضہ کناں و آ ہچ کوتاہی نہ کناں۔ آ روح دنیا وشتریں بوا کنت، فرشتہ روحا زیرنت و آسمانا سر کپاں۔ ہر یک فرشتہ جماعتی ڈک وارت، گڑا جست کنت کہ اے پاکیں روح کئیگے؟ فرشتہ گوشنت، جواب دینت، اے فلانی و فلانی چکے، اور آئیے وشتریں ناما گرنت کہ ہما ناما دنیا توکا مشہور بیتا۔ وہدے کہ اولی آسمانا رسنت، اولی آسمان فرشتہ اولی آسمانا پچے کننت و آئی استقبالا کننت۔ ہمے فیما داں کہ ہپتمی آسمانا رسیت، اللہ تعالی فرمائنی، منی بندہ اعمال نامہ علیین توکا بلکے۔ علیین یک لکتگی کتابی کہ آئی مقربی فرشتہ چارنت، گڑا آئی اعمال نامہ علیین توکا لکگے بیت۔ پدا گوشگ بیت کہ اشیا زمین نیمگا واپس ببرت، پرچا کہ من وعدہ کتا کہ من اے زمینا چہ پیداک کتگاں، پدا من ہمائی توکا واپس کنانے اور دوبارہ زمینا چہ در کنانے و زندگ کنانے۔ گڑا روح زمین نیمگا واپس کنگے بیت او قبر کنگا چہ رند جسم توکا کیت۔ وہدے کہ مردم میتا دفن کناں، واپس روگا لگت، گڑا میت مردمانی چمپلانی آوازا اشکوں۔ آئیا چہ رند دو زہر گروکیں و ہکل دیوکیں فرشتہ کایاں۔ آئیا ہکل دینت و نادیننتی و جست کننتی کہ تئی رب کئے؟ مومنیں بندہ جواب داں، منی رب اللہ انت۔ فرشتہ جست کننت، تئی دین چیے؟ آ جواب داں، منی دین اسلام ایں۔ گڑا جست کننت، ہما مردم ءِ بارہ ءَ تئی چی خیال ایں کہ شمئے نیمگا دیم دئیگ بیتا، یعنی محمد صلی اللہ علیہ وسلم؟ مومن گوشیت، آ اللہ ءِ رسول انت۔ فرشتہ جست کننت، تئی عمل چی ایں؟ مومن گوشیت کہ من قرآن ونتا و آئی ءِ سرا ایمان آورتا اور آئی ءِ تصدیق کتا۔ بس ہمے پیما آئیا ہکل دیاں اور گوشنت کہ تئی رب کئے اور تئی دین چیے اور تئی نبی کئے؟ او مومن ءِ سرا پیش آؤکیں آخری آزمائش بیت۔ اور ہمے بارہ ءَ اللہ تعالی فرمائنیت، يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة۔ ثابت کنت، یعنی مضبوط کنت اللہ تعالی ایمان آروکاں پہ محکمیں حبر ءِ سرا دنیا ءِ زندگانی توکا و آخرتا۔ بس آ جواب دنت کہ منی رب اللہ انت، منی دین اسلام انت اور منی نبی محمد صلی اللہ علیہ وسلم۔ ہما وقتا آسمان ءَ چہ آوازے کیت، منی بندہ راست گوشیت، اشی واسطہ جنتی چیرگیجا چیرگیجے اور جنتی گد گورا بدیتی۔ اور اشی قبر ءِ توکا جنت ءِ کھڑکی پچ بکنے و ہمے ڈولا کنگے بیت۔ جنت ءِ تر و تازگی اور خوشبو قبر ءِ توکا کیت۔ و داں ہمینچکا کہ چم کار کنت، قبر پراہ بیت، آ وتی جنت ءِ جاگہا گندیت۔ گڑا گوشیت، یا رب، قیامت ءِ روچا جلدی بیار۔ یا رب، قیامت ءِ روچا جلدی بیار۔ یا رب، قیامت ءِ روچا جلدی بیار، تاکہ من وتی چک و مالانی کرا برواں۔ آئیا گوشگ بیت، بوپس چو سالونکا۔